مسلمانوں اے مسلمانوں اے مسلمانوں اے مسلمانوں اے مسلمانوں اے مسلمانوں صدا بنا دے مولا صدا دی میں نماز اے مسلمانوں بڑیاں حیاتیاں اے مسلمانوں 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 بنت سرور ہو بنت سرور ہو مجھ کو پہچانو اے مسلمانوں اے مسلمانوں اے مسلمانوں اے مسلمانوں اے مسلمانوں بنت سرور ہو بنت سرور ہو مجھ کو پہچانو اے مسلمانوں اے مسلمانوں اے مسلمانوں اے مسلمانوں بنت سرور ہو بنت سرور ہو مجھ کو پہچانو مسلمانوں اے مسلمانوں اے مسلمانوں اے مسلمانوں بنت سرور ہو بنت سرور ہو مجھ کو پہچانو اے مسلمانوں اے مسلمانوں اے مسلمانوں اے مسلمانوں اے مسلمانوں اے مسلمانوں مجھ کو بابا ہے کہ بتا لوگوں یہ فدق سارا ہے میرا مجھ کو میرا حق مجھ کو دو میری مانو اے مسلمانوں اے مسلمانوں اے مسلمانوں اے مسلمانوں اے مسلمانوں اے مسلمانوں مجھ کو بابا ہے کہ بتا لوگوں یہ فدق سارا ہے میرا لوگوں میرا حق مجھ کو میرا حق مجھ کو دو میری مانو اے مسلمانوں اے مسلمانوں اے مسلمانوں بنت سرور ہو بنت سرور ہو مجھ کو پہچانو اے مسلمانوں اے مسلمانوں
مسلمانوں اے مسلمانوں اے مسلمانوں یوں نہ لہجو کے مجھ پہ وار کرو میری قسموں کا اعتبار کرو میرے بابا کے اے قدردانوں اے مسلمانوں اے مسلمانوں اے مسلمانوں بنت سرور ہو بنت سرور ہو مجھ کو پہچانو اے مسلمانوں اے مسلمانوں اے مسلمانوں اے مسلمانوں اے مسلمانوں اے مسلمانوں سر پہ قرآن میں اپنے رکھتی ہوں جھوٹ میں کیسے بول سکتی ہوں مجھ کو جھٹلانے کی تو مت ٹالو اے مسلمانوں اے مسلمانوں اے مسلمانوں اے مسلمانوں اے مسلمانوں بنت سرور ہو بنت سرور ہو مجھ کو پہچانو اے مسلمانوں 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 سر پہ قرآن میں اپنے رکھتی ہوں جھوٹ میں کیسے بول سکتی ہوں مجھ کو جھٹلانے کی تو مت ٹھانو اے مسلمانوں اے مسلمانوں اے مسلمانوں اے مسلمانوں سرور ہو بنت سرور ہو مجھ کو پہچانو اے مسلمانوں اے مسلمانوں اے مسلمانوں اے مسلمانوں اے مسلمانوں اے مسلمانوں مسلمانوں